امر راء سنگهه راجپوت کي تون اچي ۽ رام سنگهه سوڍو صاحب تي لکيل پنهنجو مقالو پڙهي. امر راء سنگهه راجپوت. مھرباني سائين. هن پنڊال ۾ موجود سڀني سڄڻن کي حق موجود. آئون پنهنجو تاثر پيش ڪندس. اي آروکي جي مٽي، آئون توسان تعزيت ڪرڻ آيو آهيان. اي آروکي جي مٽي، آئون توسان تعزيت ڪرڻ آيو آهيان. آئون پنهنجو ڏک ونڊڻ آيو آهيان. اهو ڏک جيڪو وطن جي ڪک ۾ ڪرپان وانگي کوپي ويو آهي. سارا شگفته پنهنجي مري ويل ٻار جو شب وصول نه ڪندي ڊاڪٽرن کي چيو هو ته اس ڪو ڪهين ڀي دفنا دو، بچي ڪي اصل قبر تو ميري دل ۾ بن چڪي هي. سوڍو صاحب جي ارٿي ڪٿي به اگني سنسڪار ٿي هجي پر اصل ۾ تن جي آڳ وطن جي سيني ۾ سلڳي رهي آهي. هيرو هليو ويو ۽ اسين بس ويٺا تعويتون وصول ڪيون. ڪيڏي ڏک جهڙي ڳالهه آهي جو آئون اڄ اوهان سان ملاقات ڪرڻ بدران تعزيت ڪري رهيو آهيان. آئون هن وقت اوهان جي جنم ڀومي آروکي ۾ موجود آهيان، اها آروکي جنهن جون گهٽيون به اوهان کي وساري ناهن سگهيون. هن ڌرتيء جا سپوت سوڍا اوهان جي اچانڪ اولاڪي اسان جا جيء جهوري وڌا آهن. ملول من سان تنهنجي تعزيت ڪرڻ خاطر اوهان جي اصلي ماڳ پهتو آهيان. منهنجا محسن، انسان ڪيڏو نه بيوس آهي جو تعزيت ڪرڻ لاء سرحدن جا ليڪا نٿو لتاڙي سگهي. منهنجون اکيون اڄ به گمان سنگهه کي ڳولين ٿيون. پروين سنگهه جي پرنم اکين جا آلا پاند اگهڻ لاء نيڻ ترسن ٿا. هري سنگهه سان حب مان ڀاڪر پائي تعزيت ڪرڻ لاء ٻانهون تڙپن ٿيون پر ڪجهه به نٿو ڪري سگهجي. سوڍا، اوهان جي سياست، اوهان جي اخلاقيات، انسانيت، توهان جي رحمدلي، عاجزي، افتادگي ۽ نياز نوڙت جو سمورو ٿر شاهد آهي. منهنجي معمولي قلم ۾ اها غير معمولي قوت ئي ناهي جو توهان جي دگج شخصيت سان انصاف ڪري سگهان. ڇا لکي، ڇا لکجي، توهان جو هر پهلو، هر لحاظ کان انتهائي وٿان ماڻهو آ. سرد وقت سوڍا، سوڍن ۾ واحد توهان ئي ته هئا، جن سموري سماج کي برابري واري اک سان ڏٺو، جن اسان جهڙي رڙي ريوڙيء کي انسان سمجهي عزت ڏني هئي. سماج لاء ڪيل اوهان جون بي لوث خدمتون ڪنهن کان به ڳجهيون ناهن. نشن جي خلاف جنگ هجي يا صناعتن جا مسئلا هجن، اوهان هميشه پنهنجي گهر کان شروعات ڪئي ۽ غير ضروري ريتن ۽ رسمن کي ٻوجهو ڏيارڻ ۾ به اوهان وسان نه گهٽايو هو. اوهان جي قول ۽ فعل ۾ ڪو به تضاد نه هو. اوهان سدائين رشتن کي نڀائڻ ڄاڻيو هو. اوهان جو ٻيو نالو وفا هو. وطن ڇڏي وڃڻ ۾ به اوهان پنهنجي پٽ جي ارٿيء رک سان وفا ورجائي هئي. سوڍا آروکي جي مٽيء سان تعزيت ڪندي منهنجون اکيون ڀرجي آيون آهن. تنهنجي سيمن مان گذرندي لڪ لڪ روئندي ڏٺو اٿم. اهو يقين سان چوان ٿو ته هي وطن اوهان کي ڪڏهن وساري نٿو سگهي. اوهان جي سماج لاء ڪيل خدمتن کي سنڀاري هي سنڌڙي سدائين لاء سرد آهون ڀريندي رهندي. سرد وقت سوڍا منهنجي اندر منجهه اوهان جي الاس جو سنڌو اٿلي پيو آهي ۽ هن وقت ان ڪيفيت مان گذري رهيو آهيان جنهن ۾ ماڻهو پلر ترشنا ۾ تڙپندي تاري وانگي ڦٿڪندو آهي، آئون پڻ ائين ئي ڦٿڪي رهيو آهيان. ان پيء وانگي جيڪو پنهنجي معصوم ٻار کي دفنائڻ لاء ڪنهن ٻئي کان ڪوڏر گهرڻ ويندو آهي ۽ اها ناهي ملندي، آئون ڦٿڪي رهيو آهيان. ان يتيم ٻار وانگي جنهن جو پيء عيد جي ڏينهن ايڪسيڊنٽ ۾ الوداع ڪري ويو هجي ۽ هن جا هٿ خرچي کان خالي ۽ اکيون پاڻي سان ڀريل هجن. آئون تڙپي رهيو آهيان ان سهاڳڻ وانگي جنهن جي مانگ ۾ سندور ۽ هٿن ۾ ڪروا چوٿ جي ٿالهي آهي ۽ ڪنهن اچي ٻڌايو آهي ته تمهارا پتي سرڳ سڌار گيا. آئون روئي رهيو آهيان ان ماء وانگي جنهن جو اڪيلو پٽ اٺن مهينن کان پوء وديس مان موٽيندي ايئر ڪريش ۾ الوداع ڪري ويو هجي ۽ اها انتظار ۾ نيڻن جا گل کڻي گهر جي در اڳيان بيٺي هجي. منهنجا محبوب سوڍا، آئون اوهان جي اچانڪ جدائي جي جوت ۾ ٻري رهيو آهيان، ان ڀاء وانگي جنهن جي ڀيڻ سرحد پار ويندي وچ رستي ۾ پرماتما کي پياري ٿي ويندي آهي. سمورو ديس اوهان جي وڇوڙي جو وکو ڀوڳي رهيو آهي ۽ آئون ڪروڙين ماڻهن جي شهر ۾ اڪيلو روئي رهيو هوس، تڏهن جڏهن 13 فيبروري جو اوهان جي اچانڪ اولاڪي جي خبر ڪنهن همدرد مون کي ٻڌائي هئي. اوهان جي وڇوڙي جو ٻڌي منهنجا ته اياڳي اونڌا ٿي ويا. وري ڇنڀا ۾ اڪيلي روئندڙ ٻار جهڙي استتيء ۾ آنسو پڻ ساٿ ڇڏي ڏيندا آهن. اوهان جي جدائيء جو پيغام مون جهڙي ڪمزور دل ماڻهو جا وڻ ئي وڄائي ڇڏيا هئا. حال کان بي حال منهنجي وجود کي ڪو آٿت ڏيڻ وارو به نه هو. اجنبين جي شهر ۾ اهڙو ڪلهو ئي نه هو، جنهن تي ڪنڌ رکي اوهان جي جدائي ۾ روئي دل جو بار هلڪو ڪجي. توسان بي انت محبت ڪندڙ هن دل کي ڪيئن سمجهايان ته بي انت جدائي ٿي وئي آهي. هي دل تنهنجي وڇوڙي واري ڳالهه کي تسليم ڪرڻ لاء تيار ئي ناهي. دل جو حال ڏسي اکين جا پيوانا لڙڪن سان لبريز ٿي ويا آهن. منهنجين معصوم اکين جا لڙڪ لاوارث ٿي ويا آهن. رڳو منهنجا لڙڪ لاوارث ناهن ٿيا پر سمورو ديس ننڌڻيڪو ٿي ويو آهي. اهو ديس جنهن جي بلائن کان ڪکيل ماڻهن جي علاج لاء اول ۾ اوهان ئي آواز اٿاريو هو. اهو ديس جنهن جي جنتا کي تو ڏنو هوندو پر ڏکايو ڪڏهن به نه هوندو. يتيم ٿي ويو آهي هر اهو ماڻهو جنهن سان تون محبت ڪندو هئين، جيڪو توهان سان محبت ڪندو هو. نيم ڪپڙي کان وٺي سوڀراج سنگهه پير تائين هر ماڻهو اوهان جي موت جو ٻڌي پاڻ مري پيو آهي. سليم جو سڏ رڙين ۾ رهجي ويو آهي. هو اوهان جي وڇوڙي جي ڪافي ڳائڻ لاء ڪنٺ کولي ٿو، پر درد جي لهر ۾ آلاپ اٿن ئي نه پيا. بس رڳو سرڪا آهن، جن جا پڙاڏا ڀٽن کي ڀاڪر پائي موٽي اچن ٿا. جڏهن تنهنجي ارٿي رک آهي، اوستائين اسان جا سرڪا ئي نٿا پهچن ته اسين ڪيئن پهچنداسين؟ وقت ۽ حالتن جي ڪيڏي نه ستم ظريفي آهي جو توتان جان نڇاور ڪرڻ وارا تنهنجا جان نثار ۽ تنهنجا ڪلهي ڪانڌي به نه ٿي سگهيا آهن. سرحدن جي لڪيرن جو شڪار انهن فقيرن کان ڪير پڇي ته ورهايل ڌرتين جا آنڊا ورهائجي وڃڻ وارو درد ڇا ٿيندو آهي؟ اڄ آروکي يا موٽاٽيء جي ڪنهن ماڻهو جي اکين ۾ ڏسجي ته بيوسي ڀالا ڪيئن هڻندي آهي. تنهنجي ڀوپت ڀاڻيج مهتاب سنگهه راٺوڙ جي رڙ ٿيل اکين کي ڏسي سندس من ۾ برپا ٿيل قيامت صغريٰ واري سور کي ڀلا ڪو پيمانو توري ۽ تڪي سگهندو؟ دليپ نگر ۾ تنهنجي تعزيت جو تڏو وڇائي ويٺل تنهنجي ڪيول جي ڪونڌر، ڏاڏو جي ويسلاڻي جي اکين ۾ جهلڪندڙ اداسي جي ناول کي پڙهڻ جي ڀلا ڪير سگهه ساريندو؟ ان جي ڪرچون ڪرچون ٿيل قلب جي ڪوڪ آروکي جي دڙن ۾ دانهون ڪندي ڪندي جڏهن دم ڏيندي تڏهن ته هن جو به دم پرواز ڪري ويندو. ان جا ڪمزور ڪلها تنهنجي ارٿيء کي اوڏا ٿيڻ لاء آروکي ۾ ائين واجهائيندا رهيا جيئن ڪا بي اولاد ماء مٽيء جي سير لاء مرندي آهي. سيمائن تي بيٺل سينائن کي ڪهڙي ڪل ته اهڙين گهڙين جا گهاء ڪڏهن ڀرجي ناهن سگهبا، جن ۾ ماڻهو پنهنجي محبوبن جا ڪلهي ڪانڌي به ٿي ناهن سگهندا. صاحب تميز سوڍا، تنهنجي وڇوڙي جو ٻڌي آروکي جي واري به تو لاء وچکي رهي آهي، اها واري جنهن جي سڪ ۽ ڇڪ تنهنجي آواز جي لهجي مان مون گهڻا ڏينهن اڳ لکي هئي، اها واري تنهنجي وکن لاء واجهائي رهي آهي، جنهن تي تنهنجي پيرن جا نشان هوڏي هوائن مٽائي ڇڏيا آهن. ان واريء جي وجود کي تنهنجي وڇوڙي جا وڍ آري وانگي آرو پار لڳي ويا آهن. وويڪ جا وڍ مارين ٿا، اکيون توکي ڳولين ٿيون، پر سواء ڳوڙهن جي ٻيو ڪجهه به پراپت نٿو ٿئي. مون تنهنجي وڇوڙي جو سنڌو پريت جي اکين ۾ پرکيو آهي. پريم جي قداور هاٿيء جو جهڪاء ڏسي محسوس ڪيو اٿم ته محبوب جي جدائي ڪيئن جيء جهوري ٿي. سورج سوڍي جون اکيون تنهنجي وڇوڙي ۾ ونجهڪي رنيون آهن. ان ڌرتيء جو درد ڪو الستي عاشق ئي سمجهي سگهي ٿو. منهنجا محبوب، تنهنجي جدائي جو ٻڌي مون کي سکر وارو ڏيئو مل ياد اچي ٿو، جيڪو ورهاڱي جي وار ۾ سکر مان ڀٽڪي دهليء جي ڪناٽ پيلس ۾ ڪراچي هلو وڪڻندي وڪڻندي اڌ چريو ٿي ويو، جنهن جي باري ۾ لڇمڻ ڪومل وهي کاتي جا پنا ۾ لکي ٿو ته ڏيئو مل جڏهن شيخ اياز سان مليو هو تڏهن اياز کي چيائين، اياز، اهو درياء به دانهون ڪندو هوندو ته منهنجا تارون ڪاڏي ويا؟ سوڍا، تنهنجي ديس ۾ ڪو به جل درياء ناهي، پر واري جو درياء ضرور آهي. اها واري تو واجهائيندي چئي رهي آهي ته منهنجا پانڌي ڪيڏانهن ويا، جن جي پيرن جا پدم چمي منهنجو شرير سيتل ٿيندو هو. صاحب اقبال سوڍا، تاريخ 14 فيبروري جو محبتن واري ڏينهن منهنجي هٿن ۾ تعزيت جا گل هئا. مون کي دليپ نگر وڃڻو هو، تنهنجي ڪيول سان تعزيت ڪرڻ لاء، پر قدم ئي کڄيا ئي نه ٿي. وک وک ۾ تنهنجن ساروڻين جا ڏاوڻ ساهه ڪڍي رهيا هئا. آئون دل تي پٿر رکي مٺي پهتو هوس. تنهنجون اکيون بند ٿيڻ تي مٺي کلي پيئي هئي. منهنجي ته خواب خيال ۾ به ڪونه هو ته ڪو مٺي ايڏي اک ڦوٽ ٿيندي. اها مٺي جنهن جي دليپ نگر ۾ سال اڳ تون پنهنجي دل وڃائي ويو هئين. تنهنجو قلب دڙن جي ديس ۾ رهجي ويو هو. باقي رڳو سرير تون ساڻ کڻي ان پار ويو هئين. اهو سرير جنهن جو ساهه ڪالهه وري پنهنجي وطن موٽي آيو آهي. ائين لڳي ٿو ڄڻ پڃري مان ڪو پکي آزاد ٿي پنهنجي ماڳ موٽي آيو آهي. آروکي جي مٽي واقعي اڀاڳڻ آهي، جنهن جي مقدر ۾ تنهنجي ارٿي رک به نصيب نه ٿي. هو تنهنجي سوء ۾ سڏڪي رهي آهي. آروکي جا وڻ تنهنجي وڇوڙي جو ٻڌي هوائن ۾ ڀاڪر وجهي رنا آهن. ڀٽون تنهنجا سڏ ڦڙاڏا ڳوليندي ڳوليندي ٿڪجي پيون آهن. آروکي جي دڳن تي هلندي دل کي ان احساس جي اڏوهي کائي ٿي ته سياستدان ته هتي کوڙ ملي ويندا، سماج سڌارڪ سڏائڻ وارا پڻ ڪيئي ڪتر پيا ٿين، تعليمي ماهرن جو ڇيهه ئي ڪونهي ۽ چوٽي جا اديب ڀانت ڀانت جا ملي ويندا، پر نه ملندو ته هاڻ رام سنگهه سوڍو نه ملندو، سوڍو جنهن جو ساهه نه ڪنهن اديب مان ايندو نه ڪنهن سياستدان مان، هو پنهنجي رات وٺي آيو هو ۽ پنهنجو ڏينهن کڻي هليو ويو. سامروٽي جا شائستا سوڍا، هت هڪڙي آروکي آهي، جنهن جي ڌرتي تنهنجي ڄمڻ واري رڙ سڀني کان پهرين ڪنائيندي سرهي ٿي هئي. اڄ اها ڌرتي تنهنجي موڪلاڻي واري رڙ کان محروم ٿي وئي آهي. ان آروکي جا انسان ته موريو، پر پکي پڻ تو لاء پار ڪڍي رنا آهن، جنهن آروکي ۾ تو پڳلا ڏيندي ڌڪا کاڌا هئا. ان آروکي جي هارين نارين سڀني تنهنجي سونهن ورتي آهي. آروکي کان وٺي آنبا ٽوڀي تائين سڃاڻي جوء جي اکين جا پانڌ آلا آهن. آروکي جا امان تو لاء ديس جا درياء به دانهون ڪري رهيا آهن ۽ هي اکيون آهن جيڪي تنهنجي تصوير تان پل به پري نٿيون وٺن. دل آهي جيڪا رت جا ڳوڙها ڳاڙي پئي. قلم آهي جيڪو تنهنجو ايڏو قرضو آهي جو اهڙا هزارين خط لکي تڏهن به تنهنجو بي لوث پيار جو بار نٿو لاهي سگهي. رب جي رضا ۽ قضا اڳيان بيوس بندو ڀلا ڇا ٿو ڪري سگهي. ايڏو بيوس جو تنهنجي تڏي تي اچي گمان سنگهه، هري سنگهه ۽ پروين سنگهه سان ڀاڪر پائي تعزيت به نٿو ڪري سگهي. سرحدن جون لڪيرون پيرن ۾ زنجيرون بڻجي قابو ٿي ويون آهن. بس هي چند لفظن جا لال گلاب، اکين جا لوڪ، دل جي ڌڙڪن، بيوسي مان ڀريل سرد آهون ۽ دل مان نڪتل دانهون شل اوهان جي دلي آتما کي صاف پون. مهرباني.